الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءَ مئے شمئے چاردمی مجلس ایں، مرچی رمضان ءِ چاردمی روچ ایں، اے مبارکیں ماہ ءَ۔ منی دوستاں، من لوٹاں مرچیگیں سرحال کہ آئی ءَ ہبر بکناں و مرچیگیں موضوع ما اختیار کتا، شمئے گوما اے مجلس ءَ مبارکیں ما آئی ءَ شمئے دیما ہبر بکناں، آ توبہ ءِ بارہ ءَ۔ توبہ ءِ۔ چیا اے ماہ توبہ ءِ ماہ ایں۔ اے ماہ عبادت ءِ ماہ ایں۔ اے ماہ ایمان ءِ ماہ ایں۔ ہنچو میں شمارا یاد ایں وہدے کہ میں اولی مجلس ءَ ہبر کتگا کہ اے ماہ توکا اللہ سبحانہ و تعالی جنت ءِ دروازگاں پچ کن، جہنم ءِ دروازگاں بند کنت ایں و شیطان قید کنگ بینت ایں تئی واسطہ نہ۔ گڑا ہنی تو منا گوش دارگے، ما گو کہ مرچی رمضان چاردمی روچ ایں، تو توبہ کتا گے انا؟ ہنچیں مردم ہستے دنیگا چہ وتی رب دیر ایں۔ اللہ فرصت داتا، مرچی دکہ چاردمی رمضان ایں، اللہ ترا ہست و زندگ کتا و سلامت کتا۔ انگا اللہ چی دیر ایں؟ انگا وتی ربا چی دیر ئے؟ من نہ لوٹاں منی دوست تئی سرا 15می روچ رمضان ءَ بیتیں تو دنیگا ہمے حالتا ئے۔ تو انگا وتی ربا چی دیر ئے۔ تو انگا عبادتانی شیرکنی و لذت نیتا۔ روچگیں مردماں جست کن کہ آ چی ڈولیں لذتانی توکا یاں۔ آ کہ روچی پنچ ٹیم ءَ نماز ءَ رواں، ترابی نماز ءَ واناں، آیاں جست کن چی ڈولیں یک شیرکنی، چی ڈولیں یک لذتے ءَ محسوس کنگا یاں۔ مرچی کہ 15می شپ بیتیں اور 14 روچی مرچی آ پریشان ایں، گوشتے 14 روچ شتاں جلدی۔ ہرچ ڈولیں تو گناہی کتا، انی بلکہ 14 روچی ترا تو روچگ نہ بیتگے، صحیح ہے کہ نا؟ ہو نا؟ ترا چاردمی روچ مرچی رمضان ءَ، تو یک روچی دنگا روچگ نہ بیتگے، تو یک روچی دنگا نماز نہ وانتا، تو دنگا ترابی نہ وانتگا۔ مرچی انگا چی نیتا بکن۔ ہو، ہرچی کہ گناہی کتا اللہ درستاں بخشیتے۔ بلے آ درستیں روچ شتگاں، بلے آ پوریں سال شتا، بلے تی عمر ہمینچو شتا، مرچی ترا 30 سالیں، اگاں 18 سالیں، اگاں 20، اگاں 50 سالیں، اگاں 60، اگاں تو توبہ بکنے، درستیں گناہاں پیسرگیں اللہ سبحانہ و تعالی تئی واسطہ ثواب لکھی۔ باز مردم گوشیت ہمے سمجھی شیطان آئی ہمے وسواس دن، گوشتے منی گناہ بازاں۔ اللہ منا چطور بخشیت؟ مرچی منی عمر نزاناں من چنچو سالا رستگاں، من ہچ نیکی نکتا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ اللہ توار کنگیں، گوشتیں بگو منی بندہاں، توار کتش شمارا، خاص کر ہمے کہ گناہگاراں کہ باز گناہ کنگا، ما درو گناہگاریں، بلے ہنچیں مردم ہاں کبیرہ انت توکا مبتلا یاں۔ بچا اللہ رحمتاں سبحانہ و تعالی تے رب نگوشتی بگو گناہگاراں، نگوشتی بگو ظالماں، نگوشتی بگو آ مردماں کہ دیر بیتگاں مناں چی مجرماں، انا، گوشتیں بگو منی بندہ ءِ واسطہ۔ کجام بندہ؟ گوشتے کہ آیاں سک باز گناہ کتا۔ گوشتے گناہانی توکا آیاں اسراف کتا۔ سکیں بے اندازیں گناہ کتگے۔ لا تقنطوا من رحمة الله۔ گوشتے مایوس مبی منی رحمتاں چی، بے امید مبی منی رحمتاں چی۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، گوشتے من رب سجیں گناہاں بخشاں۔ یا اللہ، سجیں گناہاں؟ ہو، اے تئی رب ءِ ہبر منی دوست، اے ہبر منی نہ ہاں۔ اے اللہ ترا مخاطبہ کنگے، گوشتے من سجیں گناہاں تئیگاں بخشاں۔ ہمینچو سالا تو منا چی دیر بیتگے۔ انہ هو الغفور الرحیم، گوشتیں بے شک اللہ بخشوکیں و رحم کنوکیں۔ منی دوستاں، رب تئی ترا توار ایں۔ و اللہ سبحانہ و تعالی سورۃ الفرقان ءَ وہدے کہ وتی نیکیں بندہانی صفات ذکر کتاں، اللہ فرمائنت تبارک و تعالی، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا۔ الآية۔ اللہ پرمائنی گوشتے، منی نیکیں و مؤمنیں و صالحیں بندہ ہما ہاں کہ منا گوں کسا شریک نہ کناں و کسا قتل نہ کننتے ناحقا، کسا نہ کشنتے ناحقا، و پرمائنی زنا نہ کننتے۔ پدا اللہ پرمائنت گوشتے، آ مردم کہ اے گناہاں بکن، آئی جاگہ ما آئی دردناکیں عذاب دیاں جہنم توکا۔ ما آئی دوزہا کناں، آئی سوچاں، آئی دردناکیں عذاب دیاں۔ پدا اللہ پرمائنت گوشتے، إلا من تاب وآمن وعمل عملا صالحا۔ اللہ پرمائنی گوشتے، لیکن آ مردم، مگر ہما مردم کہ توبہ بکن، آئی شرک کتا، آئی قتل کتا، آئی زنا کتا، اللہ پرمائنی گوشتے، آ توبہ بکن، نیک و صالحیں عمل بکن۔ زانے اللہ آئی چی داں؟ تو گوشی گناہانی بخشی نا؟ انا۔ ایوکا گناہانی بخشگ نہیں، گناہانی بخشگا چی باوجود دگہ یک مستریں چیزے ہستیں۔ فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ یا اللہ۔ اللہ پرمانی گوشتے، آیانی سجیں گناہ ہرچی بیتگاں، ہرچی کہ بدکاری و بدپیلی بیتگاں، ہرچی کہ منی راہ چی دیر بیتگاں، آ وہدی کہ توبہ کن، نیکیں عمل کن، آئی پیسرگیں سجیں گناہاں من ثواب لکھاں۔ آئی گناہ درو نیکیان توکا کاینتے، نیکی بینتے۔ اے ہمے ڈولا منی دوستاں، اے یک فرصتے اللہ ترا داتا، تو دنیگا مرچی زندگے۔ رمضان مرچی چاردمی روچیں، تو دنیگا ہچ روچا روچگ نہ بیتگے، تو وتی ربا چی دیر بیتگے۔ بیا نی، بیا وتی رب نیمگا، بیا اے لذتانی توکا۔ سجود بکن اللہ دیما، مرچی برو مغرب نمازا ہنی، مرچی ترابی نمازا برو مسلمانانی گما بوان، آئیا چہ رند تو یاد بکن منی ہبراں کہ چی ڈولیں یک شیرکنی یے، چی ڈولیں یک لذتے ہستیں وہدے کہ تو سجود کنے اللہ سبحانہ و تعالی دیما۔ ہچ چیزانی توکا دنیا چشیں لذت نی، نہ کہ زر توکا، نہ کہ مزنی توکا، نہ کہ محل و گاڑیاں، اے درو مردم کرا بباں۔ آ لذت کہ عبادت توکا ہستیں، ہچ چیز توکا نی۔ بچار تو، برو مرچی نماز بوان مسلمانانی گوما، ہنی مغرب نماز کمو بچتا، برو نماز بوان۔ گڑا منی ہبراں تو گوشے واقعی ہمے ڈولا ایں۔ و زانے آ مردم کہ توبہ کن چی بیتے؟ اللہ سبحانہ و تعالی پرمانی، ان اللہ یحب التوابین۔ اللہ پرمانی، آ مردم کہ توبہ کن من دوستی بی۔ نبی صلی اللہ علیہ وسلم یک مثالے دا کہ اللہ چتو خوش بی اگاں آئی بندہ توبہ بکن۔ وقت کمی، من مختصر قصہ ذکر کناں، حدیث صحیح بخاری و مسلم ہستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم پرمانی گوشتے، یک مرد مسافر ریکستانا وتی ہشتر سرا وتی توشک گونتے، توشگی وتی گونتاں ہشتر سرا، گوشتے، یک جاگہ وتی ہشتر جکینے ایر کے، ہمدا تچک بی وپساں، ہشتر روتے۔ وتی چماں پچ کن، منی ہشتر شتا ادا نہیں۔ گنوکان ڈولا درک بی، ادا شواز کن، آنگو شواز کن، ہشتر ادا نہیں۔ ریکستان ہیں، ایوک ہیں۔ نہ توشگی گون، آپی گون نے، ریکستان ایوک ہیں۔ آ زان کہ منا بغیر موت دگہ ہچ راہ نی، نی من ہلاک باں۔ کہ پدا ہمے درچک چیرا وپسی، گوشتے من ہمے درچک چیرا بمراں۔ چماں وتی بند کن، وتی موت انتظار ہیں۔ وہدے کہ چماں پچ کنتیں وتی، چو کمو ہبینگ بی، چماں پچ کن، چاری پدا منی ہشتر اتکا، ہمدا جکتا و توشگ و آپ درست سرایاں۔ ہمے ہشترا وہدے کہ وتی گندی، چی ڈولا خوش بیتیں، موت انتظار آیا، مایوس بیتگا وتی زندگی ءَ، نزانتی کہ من ہلاک باں، من مراں۔ ہمینچو گل بیتیں، گوشتے، یا اللہ، تو منی بندہ ئے، من تئی رب آں۔ بچہ بے حال بی نا، گوشتے، یا اللہ، تو منی بندہ ئے، من تئی رب آں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، اگاں انسان توبہ بکنتے، اللہ سبحانہ و تعالی چہ اے مردا چی گیشتر خوش بیتے۔ ہمشی کہ وتی ہشتر دی۔ چہ ڈولا اے خوش بیت، اللہ خوشی، اللہ گلی گیشتر بینتے چہ اے مردا۔ تئی توبہ ءِ واسطہ کہ اللہ سبحانہ و تعالی تئی حاجت ہچ نیست۔ ہو منی دوست، اللہ ہمے ڈولا ترا دوست بی، اللہ ہمے ڈولا ترا فرصت داتا، بیا اللہ دربارا، بیا اللہ راہا، اللہ سبحانہ و تعالی ترا قبول کن، تئی سجیں گناہاں معاف کنتے و بخشیتے۔ و باندا پدا مئے شمئے انشاءاللہ ہمے ٹیمبا ملاقات بیتیں، مئے انتظارا بکنے۔ شما اللہ سبحانہ و تعالی میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.